حشرک مٲدان التش التش آسن لوٗکھ کران کرٛیٚکھ دی پروردگار اَین المتحاب اَین المتحاب دُنیاہس منٛز حسد ترٛاوَن والیو بغض ترٛاوَن والیو کینہٕ ترٛاوَن والیو انسٲنیت سۭتۍ محبت کرن والیو یہِ قوم ہا گوٚو تباہ میانیو بایو میانیو مسلمان بایو أسۍ ہا مٔرۍ حسدن أسۍ ہا مٔرۍ بغضن أسۍ ہا مٔرۍ کینن اَسہِ چھُ صرف وۄنۍ حسد تہٕ بب صرف نظرِ بد ہے ییٚمِس کیازِ گٲڑۍ مےٚ کیازِ چھِ آو ہمساے سُنٛد نہٕ ہمسایَس خۄش یِوان بیٚیہِ پانَس وَنان أسۍ مُسلمان مگر یِمو یہِ دِل تھوٚو نہ صاف یِمو مُسلمان بٲے سٕنٛز کامیٲبی پیٚو پٮ۪ٹھ پٮ۪ٹھ ماشا اللہ یِمن دِل گٔے خۄش یِمو رۄب سٕنٛدِ رضا خٲطرٕ بٲیِس سۭتۍ محبت کوٚر حشر کِس میدانس منٛز تھوٚوکھ رب العالمین اَین المتحابون بجلالی الیوم اذلهم الیوم اذلهم فی ذلی یوم لا ذل الا ذل آج کوئی سایہ نہیں ہوگا مگر ان محبت کرنے والوں کو اللہ اپنے سائے میں جگہ دیا رب استطیع تمن اندر شامل ہے ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
انك حميد مجيد. عن انس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: ثلاث من قلنا فيه وجد حلاوة الإيمان: أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما، وأن يحب المرء لا يحبه إلا الله، وأن يكره أن يعود في الكفر كما يكره أن يقذف في النار، أو كما قال عليه الصلاة والسلام: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، ربي زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين، اللهم اشفنا بالقرآن الحكيم، اللهم ارحمنا بالقرآن العظيم، اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا، يا شافي الأمراض اشفي أمراضنا، يا حلل المشكلات حل كل مشكلاتنا، يا دافي البليات ارفي بلياتنا، يا رحمن ارحم حالنا وارحم عيالنا وارحم أولادنا وارحم مسلمين في كل مقام، يا خير الحافظين واحفظ إيماننا واحفظ أولادنا واحفظ عيالنا واحفظ المسلمين في كل مقام. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار، اللهم أجرني من النار، اللهم إني أسألك درجات الأولى من الجنة ونعوذ بك من النار، اللهم ارزقنا شفاعة سيد المرسلين، اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. سري حمد صنح تمام قسم التعریفات تمحیدات بے شمار شکر و ثنا بے بہا تسبیحات و تحلیلات لا شریک لا دوال حی القیوم مالک المختار قادر و قدیر سمیع البصیر پروردگار عالمین اس ربوبیت و الوحیت و اسماء و صفتن اندر لا شریک یس پنن صفتن اندر ذات سندر کمال سندر لا شریک لا دوال تو بے مثال پروردگار عالمین سن کنیرش گواہی اللہ تعالیٰ سن تعریف بجا آنن حمد بجا آنن سنا بجا آنن خود بکس آغاز سس مٹ زانن فرض زانن رب العالمین سن کنیرش گواہی اللہ تعالیٰ سن لا شریک حقیقی معبود آسن
یہ اسلام گوڈنچ کن اور یہ امی مکان بنیاد یہ امی زندگی ہند مکان کامیابی تو کامرانی خود بکس آغاز سندر گوہی دون کہن شریک پروردگار عالمینس کن صفت اندر نہ اولاد دنس اندر نہ شفا دنس اندر نہ مدد کرنس اندر نہ یوری کرنس اندر نہ حاجات روئی کرنس اندر غیاث المستغسین چ لا شریک لا دوال پروردگار عالمین یم مجلس سن طرف سن بے شمار درود سلام بیج بہا درود رحمت انگنت لا تعداد درود برکات برذات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ بنو انسان نجات باعث درود پرن تو درود سوزن اور از دین بار بار توفیق زندگی اندر درود سوزنس برذات اقدس اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت مبارک مجلس اندر عظمت واجن مجلس اندر پنن باین پنن بزرگن بروکن بے آئیکی لائٹی آز تریمیس خود بکیس جمعہ سندر تی قرآن تلاوت صحیح بخاری کتاب الایمان کے حوالے حدیث محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پجمن دون جمعان اندر شوتے سماعت کرن یہ حدیث مبارک تلاوت کریت اخ موضوع اس موضوع تے سماعت چھو کرن لذت ایمان حلاوت الحلاوت ایمان مٹھاس ایمان انشراح صدر ترے اسباب یم بیان چھ کرمت ات حدیث سندر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بپیانا یاد حدیث مبارک چھو راوی انس بن مالک رضی اللہ تعالی عنہ یہ بیان کرن عن النبی صلی اللہ علیہ وسلم فرمان راو ازدہان درفشان جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم ثلاث من کن فیہ وجد حلاوت الایمان ترے اسباب ترے کام ترے خصلت امس اندر موجود تمس کر حلاوت ایمان تم لوب لذت ایمان تمس اندر موجود مٹھاس ایمان لب پانس اندر لذت ایمان مگر یل تمس اندر ترے چیز ترے خصلت آسن یمن اندر تی پتمہ جمعہ گوڈنکس جمعہ تمہیدن کے گزارشات تخریج حدیث راوی حدیث متعلق بوزن پت دوم جمعہ اندر بوزو گوڈنک سبب ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما کہ گوڈنک سبب آئسی گوڈنچ کام آئسی گوڈنچ خصلت آئسی امس آئس کائنات سندر بہنسط معبود ساری کھوت محبوب ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شان معبود سوچ یوت محبت آئس کر تیوت محبت آئس امس بغیر کانس سے کر نت اگر معبودیت درج بدل کانس دون آئس
أم ژون شركوت ربس أم كور محبت سندر تشرك نات محبت سندر گس آسن لا شريك پروردگار عالمين أن يكون الله گڑيوك آئس أمس الله تعالى ساري خود محبوب بيانسس قائنات كن ذر ذراتو کو اولادو کو مال دولت کو مولس ماج کو کاربار کو دنیا کن تمام لوکو کو عالمن دو ذر ذراتو کو ساری خود محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی یم زجی گوڑیوک سبب لذت ایمان حلاوت ایمان کہ مثال ساری خود محبوب پروردگار عالم بے آئیس محبوب کائنات کی امام امام المرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگو یہ لذت ایمان خطر نا ایمان شرف چسی ہوئی کیا محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو دین مکمل ہے اگست تشریع آسی اگر اچھنا وقت آسی محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو دین مکمل ہے سویت ونن ونن ہوا دبن محمد کی محبت آن و ملت شان و ملت ہے محمد کی محبت روح ملت جان و ملت ہے یہ ہے روح دراو ہے یہ ہے محبت دراو ہے اوہ ایچ قوم زلی اوہ ایچ مصیبت شکا اوہ ایچ پریشن انہیں شکا ورنہ مسلمانن اندر یہ چیز ہوستا ہے تمہیں میلے انہیں لذت ایمان تمہیں آؤنہ اچھی ظلم کیا گو تمہیں پھائش کوٹن کھاڑن پھائش کوٹن پر ونک تمہیں اے کیا دلوک تمنا چھونائی کہ بگسوس نہ آسن یہ تھا تمہیں آؤنہ کیا دلوک رائے چھنا وینکن دپن کہ بگسوس نہ پھائش کوٹس کھاس تمہو دو ونن والیو تو اچھوا دبن تون دلچا دبن بگسن یہ تزاس نا اچھ گمگیند پریشان یہ میں کٹ کریم اچھو اکوئی زو ہائی کونوئی سیز ہاتھ زو تمت گسن قربان با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کار تمن اس روح سندر محبت محمد رسول اللہ اوید محمد کی محبت آن ملت شان ملت ہے محمد کی محبت روح ملت جان ملت ہے محمد کی محبت خون کے رشتوں سے بالا ہے یہ رشتہ دین بھی قانون کے رشتوں سے بالا ہے میں تو پناہ آگوسا سے تشریح کر رہی میں کسی زمنان پر کال چنچ پاس نمبر میں پڑھ بھی یہ چھو پڑھن بادا ادگس آسی وضاحت پتوانہا بو بدر کس مدان سندر یہ لی عبیداللہ بن جرہ رضی اللہ تعالیٰ انہوں تلوار کر نبر اصحاب مفسری لکھن تفسیرن اندر اکثر مفسروں کیا
یمیک شرح کیا محمد کی محبت خون کے رشتوں سے بالا ہے، یہ رشتہ دینوی قانون کے رشتوں سے بالغ ہے۔ یہ بھائی ابن جراح چھ مدان ام کم سو رشتہ جوڑ ام یہ رشتہ جوڑمت رسول کریم سے صلی اللہ علیہ وسلم۔ مارک سپدو بدر کس مدان اندر عبید اللہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ پہ نظر اچھو کافروں اندر دشمن اندر ام سن مول اومت تکلیف دن با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ یار دپر میل نظر پہ میں دو دلن دلو اگر یمو یارو اندر کہ گو ام لوئی مینس مالس ٹاس خبر دل ما بامر خبر روپ ما پرسم اے محبت کرن وال چاہو سک نعوذ باللہ اپزو چاہائی رگہ ہش چاہو مول سد رشتہ بتھ محبت رسول کریم صلی اللہ علیہ وسلم۔ بدروڑو تلوار کنم نبر اخ زت تری مٹاس تروم گردن تھوم مالس بن کن دپمس مالو ستوسم خونی رشتہ مگر چون رشتہ کھوت اعلی رشتہ چمبا محمد رسول اللہ۔ گردن پہ نہ پتھر جبریل آو عرش پہ لا تجدو قوما یؤمنون باللہ ورسولہ چھن یم مومن تم چھن محبوب تاون تم لوکن یم مخالفت آسن کرن با محمد رسول اللہ۔ پتہ کیا چھن تمن خون کے رشتے تمن سو پتہ کیا چھن تمن مول رشتہ تمن سو پتہ کیا چھن تمن نچی رشتہ تمن سو یل تم وچن چ اولادن مخالفت کرن رسول کریم صلی اللہ علیہ وسلم تم چھن برداشت کرن یہ ازک مسلمان چ اچ من خوش یل تمس اولاد چ شرام چ ازک مول چ اچ من خوش یل تمس اولاد بن ما چ بن ازک مول چ اچ من خوش یل سو درزگاہ نش دور قرآنی تعلیم نش دور احادیث رسول نش دور بیالجی باٹنی فزیکس چھپارا رت گو یہ بہ مخالفت مگر مالا یل سے یہ سارن گوبر چین تلان کوچنگ سینٹر خاطر درزگاہ خاطر کیا نالو کر درزگاہ دپان چھ مول ہے ون چھ لوکٹوی وی لگس دود چیٹ یہ آسان بلوگیت عمر توت ووتمت یت صحابو جان سار کر فدا کر پان با رسول کریم صلی اللہ علیہ وسلم۔ یہ نماز پڑھن والو عجیب کت واللہ درزگاہ چ خالی درزگاہ چ خالی کوچنگ سینٹرن چن کت پتہ یل کور چھ نیر نبر کن وچن بیا یل کنس کن نظر پہ دپان وچ بیا مول وچ کور کت پور چن یل ترم تم چھ میائی کرہ نماز کوڑ مگر پتہ یل امس مالس پنی کور آسن یہ آسن تت دریاو یل امس کور دپان ہے یت پہ نیر نے کور منع پروردگار عالمین سن قران میں رسول کریم صلی اللہ علیہ وسلم اوے جوڑیو رشتہ مضبوطی محبت کائنات سنر ساری کھو توڑ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑیوک سبب چو یہوی یل تو یہ کریو لذت ایمان حلاوت ایمان کریس عطا ذات ذوالجلال حضرتی ام پت دویم سبب بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ان یحب المرء یل تو پن بوئی سید محبت کرن کرک انسان سید محبت کر اولاد آسی مول آسی نچو آسی رشتہ دار آسی اقارب آسی یار آسی مسلمان بوئی آسی
یل سمی سید محبت کرن کرک مگر لا یحبو الا اللہ یہ محبت آسک کرن یل کرن آسک ات منز وجی تاول مچ رضا یہ حضرت اللہ جل جلالہ جل یل اولاد سید محبت کرک ینات محبت از گیراو گشی توت چگشی ناراض رب العالمین نا اولادن سید کرز محبت مگر دب جی بچوز یہ محبت کرن فقط برا فقط برا رب رضا یہ حضرت اللہ جل جلالہ جل لذت ایمان حلاوت ایمان دویم سبب یحب المرء لا یحبه الا اللہ محبت کرن وہ دب تو ہے اس کرن کس محبت مکلو اچھی نات سے نہ محبت ضرور کرن کیا محبت بغیر ہیکس جنتس گست نبیو فرمو صلی اللہ علیہ وسلم لا تدخل الجنہ گشن توتا جنتس حتی تو ملو یت کاس نے ایمان ہے لا تدخل الجنہ حتی تو ولا تو منو تیس کار سے کیوں نہ مومن بن حتی تو ہاں بو یتان تو اخ کس کریو اولا ادلکم علی شیء بوناو تے اک خبرہ چیزا یم سی تے محبت کرو افشو السلام بینکم پانوے کرو اک کس سلام و نبی علیہ الصلوۃ والسلام فرمان آپ کو دنیا میں محبت کرنا ہے مگر یہ محبت کیا کچھا سن فقط رضا یا حضرت اللہ جل جلالہ جل شان یل سے یہ محبت رب سن رضا خاطر کرک تیل آگو لذت ایمان دویم سب بیچوت عظیم بشار عظیم انام کربیت بیان امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوڑیش بشار گوڑیو کا نام یاد تھیو کا پنس بوئی سوئی رب سن رضا خاطر محبت کرن والا گوڑیو کا نام گوڑیش بشارت مسند احمد کے حوالے حدیث نمبر زساس اکت پنچ زساس اکت شونزہ حدیث مبارک ابو ادریس کھولانی یا ابو مسلم کھولانی رحمت اللہ علیہ کرن میا دخل تو مسجد دمشق شام بچاس شام کس دمشق کی مسجد اندر میں وشت صاحبہ بھاوکار خوبصورت پھلوون ٹورا آسمان نبوت تارکا باغ نبوت گلابا یہ کس پرزنا مشن پتا مگر بس میں مفہوم ون جن حدیث سن مگر چھنا باغ نبوت پوٹ ونیو مے وش ام سن روئی پرزن ون نورانی رو ام سن دندائن مبارک چمکن بچوز وچن و ایدن نو سہو لہو اذا اختلفو فی شئی میں وچے مز اندین ام یار ام ساتی ام نوک یلی من کنی کچھ پر اختلاف گسن ات کچھ پر یلی سائب کلام کرن کرن ایمانن حرف آخر ام سنی کلام ایمانن حجت آخر ام سنی کلام قال قلت لجلیس لی من ہدا میں کر بہن والے نارض مجلس والے نارض ہے یہ صاحب کس جواب میلم ہدا ما زبن جبل رضی اللہ
کٲژاہ بوٗزِو تُہۍ أمۍ سٕنٛز عظمت، یِہوے چھُنا یار سُہ یُس سوارِ پٮ۪ٹھ گوٚو سوار، وٲتمٕتۍ تِمن پے یاد مسجد نبویَس منٛز یِم گٔمٕتۍ آسن واتنٲینو سارنٕے رب العالمین، بار بار کرنٲین اسہِ بیت اللہُک زیارت، مسجد نبویُک زیارت، مسجد نبویَس زیارت کٔرِتھ چھِ اتی کران قبرِ مُبارکس تہِ زیارت، ییٚلہِ اژان چھِ نیرن وِزِ کِنۍ چھِ تورٕ دروازٕ تتھ نزدیٖک ییٚتھس حجرے مُبارک أتھی آسہِ درٛومُت ماز بِن جبل سوارِ پٮ۪ٹھ سوار، کیازِ رٮ۪وایت چھُ پنٕنہِ حجرِ پٮ۪ٹھٕے درٛایَس، پنٕنہِ حجرِ پٮ۪ٹھٕے درٛایَس، سوارِ پٮ۪ٹھ چھُ سوار محمد رسول، سوارِ پٮ۪ٹھ چھُ سوار ماز بِن جبل رضی اللہ تعالیٰ، حجرے مُبارک اندر درٛایہِ أمۍ سٕنٛدِ لاکہٕ مےٚ کٔر تھپھ رسول کریم صلی اللہ علیہ وسلم، ہے یہِ حظ چھِ سۄ ذات، یہِ چھُ سُہ شاہ سوار رسول کریم صلی اللہ علیہ وسلم، ییٚلہِ بُراک آو نہ شاہ سوارس سوار دِنۍ جبریٖلن دوٚپُن جبریٖلا ژٕ تہِ کوتاہ قٕسمت اولا چھُ ژےٚ آوٕے سوار گژھنہِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مگر آز چھُ شاہ سوار تھپ کٔرِتھ، سوارِ پٮ۪ٹھ چھُ سوار مازُک نہٕ جبلن سوارِ پٮ۪ٹھ سوار، نماز صبح کھس آز ژٕ سوارِ پٮ۪ٹھ سوار، ژےٚ پکی پیدل سۭتۍ نصیحت کران کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سُہ چھِ بے شُمار عظمت، وۄنۍ کُس وَنان ابوٗ اِدریٖس خولانی رحمت اللہ علیہ فرماوان، مےٚ دوٚپ بیٚہن والٮ۪ن من ہادا، تِمو دوٚپ ہادا ما زُبن جبلن رضی اللہ تعالیٰ عنہ، ہے یہِ ہسا چھُے باغِ نبوتُک پوش، یہِ ہسا چھُے آسمانِ نبوتُک گۄلاب، یہِ ہسا چھُ پرٛزلوٕنہِ تارٕ پرٛزلوُن تارٕ کھا، یہِ چھُ صحابی محمد رسول اللہ، تھلہِ تھلہِ چھُ وٕچھان ابوٗ اِدریٖس خولانی رحمت اللہ، دوٚپُن مسجِد گٔے اختتام سٲری درٛاو، بہٕ تہِ درٛاو، بہٕ آس صُبحن بیٚیہِ، بہٕ ییٚلہِ مسجِد ژاس مےٚ وُچھ یِہوے صاحب نٮ۪ماز پَران أکِس تھمبس نزدیٖک، بہٕ ژاس مےٚ ترٛوو نظر أمۍ کٔر مختصر نٮ۪ماز تہٕ بیوٗٹھ پَتھ، ییٚلہِ پَتھر بیوٗٹھ بہٕ گوس نزدیٖک، سلام علیہ کرنہٕ پَتہٕ لوٚگ سَس وَننہِ یا ما زُبن جبلن رضی اللہ تعالیٰ عنہ لو حبک فی اللہ، اے ما زُبن جبل رضی اللہ تعالیٰ عنہ بہٕ چھُسے ژےٚ سۭتۍ محبت کران مگر فقط رضاے حضرتِ اللہ، یعنی مفہوٗم گوٚو ژٕ چھُکھ صحابی رسول صلی اللہ، ژےٚ چھے عظمت، ژےٚ چھے فضیٖل، بہٕ چھُس وۄنۍ ژےٚ سۭتۍ محبت کران، اتھ چھُم نہٕ دُنیٲیی اقرار، بہٕ چھُس یہِ محبت کران ژےٚ سۭتۍ فقط رضاے حضرتِ اللہ جل جلالہ، ماز بِن جبر رضی اللہ تعالیٰ عنہ دوٚپمَس ہے قسم ہا قسم ہٲیِتھ چھُ ژےٚ بہٕ وَنان چھا ژٕ چھُکھا رۄب سٕنٛدۍ رضا خٲطرے مےٚ سۭتۍ محبت کران، آ قسم واللہ رب العالمین سُنٛد قسم چھُم بہٕ چھُس ہے تَہندے رضا خٲطرٕ محبت کران ماز بِن جبلس سۭتۍ رضی اللہ، دوٚپنَس بے پَتھ بوز کَتھا ؤنِتھم نا، وۄنۍ بوزناوَس سۄ کَتھا اَتھ مُتعلق یۄس مےٚ بوٗزٕے اَزدہانہِ دُرُشانہِ جِنابِ محمد رسول اللہ، ہیو ییٚمِس ژےٚ دوٚپُت بہٕ چھُس ژےٚ سۭتۍ محبت کران رۄب سٕنٛدۍ رضا خٲطرٕ، بوزٕ سُہ بوزنایی ژےٚ بشارت، سُہ بوزنایی ژےٚ انعام یۄس بشارت تٔمۍ بوٗزمُت چھے اَزدہانہِ دُرُشانہِ جِنابِ محمد رسول اللہ، فرمان یقول فإنی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول قال اللہ عز وجل،
مے بوز رسول کریم صلی اللہ علیہ وسلم تمو کر بیان اعلان کر پروردگار عالمین وجبت محبتی واجب گو تم پہ رب سن محبت یعنی تم گو روز پروردگار للمتحابین فیا والمتجالسین فیا والمتزاورین فیا یم رب سن رضا خاطر محبت یم رب سن رضا خاطر اکھ سیت ملاقات کر یم رب سن رضا خاطر اکھ سن زیارت کر تم پہ پروردگار سن محبت واجب بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لذت ایمان دویم سبب سوچ سوچ بشارت دویم بشارت بولنان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم کتاب البر والصلہ کے حوالے فرمان ان اللہ یقول یوم القیامہ اعلان کر قیامت کی دو پروردگار این المتحابون دین کس بنیاد اس پر اکھ کسی محبت کرن والو رب سنی جلال خاطر رب سنی ذات خاطر رب سنی رضا خاطر اکھ کسی محبت کرن والو آج حشر کا میدان ہے آج نہ باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ ہوگی شوہر کی وہاں دہشت کے مارے بھائی بھائی سے جدا ہوگا یہ وہ میدان ہوگا جس میدان کے متعلق اپنی لخت جگر فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سے فرما رہے ہیں اے فاطمہ اپنے آپ کو جہنم کے آگ سے بچا اگر دنیا میں آج آپ کو کسی چیز کی ضرورت ہے مہیا کرنے کی کوشش کرے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر لا اغنی عنکم من اللہ شیئا مگر وہ میدان ایسا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ ہوگی شوہر کی وہاں دہشت کے مارے بھائی بھائی سے جدا ہوگا قاہکن قحق یوم یقوم الروح والملائکت صفا لا یتکلم الا من اذن له الرحمن وقال صوابا کوئی ایک نے کلام میں اگر کرنا کا کرے کا مگر الا من اذن له الرحمن وقال صوابا سو انتی یہ ونائس پروردگار یہ حشرک مدان التش التش آشان لوک کرن کرہ دی پروردگار این المتحاب این المتحاب دنیا میں حسد تراون والو بغض تراون والو کین تراون والو انسانیت سے محبت کرن والو یہ قوم ہو تباہ میں نے بھائیو میں نے مسلمان بھائیو اشا مر حسدن اشا مر بغضن اشا مر کینن صرف میں حسد تو بابو صرف نظر باد ہے یہ مس کیا گوڑ میں کیا جو شاید آو ہمسائے سننا ہمسائے اس خوشی ہوا دے پانس ورن اس مسلمان مگر یہ مو یہ دل تھو نا سا یہ مو مسلمان بوئیس کامیابی پر پیٹ پر ماشا اللہ یمن دل گئی خوش یمو رب سن رضا خاطر بوئی سن محبت کر حشر کس میدان اس نے تھبک رب العالمین این المتحابون بجلالی الیوم اذلهم الیوم اذلهم فی ذلی یوم لا ذل الا ذل آج کوئی سایہ نہیں ہوگا مگر ان محبت کرنے والوں کو اللہ اپنے سائے میں جگہ دیا رب استتو تمن اندر شامل ہے دمن تمن دی سائے بیز آخ یمن محبت کرن والن لذت ایمان دویم سبب سوچ سوچ
یمن رب سن محمد واجب یمن حشر کس میدانس نر سائے عطا کرن وول ذات ذوالجلال حضرت تریم بشار صحیح ترغیب حدیث نمبر 3072 عبداللہ بن عباس فرماون قال النبی صلی اللہ علیہ وسلم فرمون ان للہ جلسا یوم القیامہ یہ ایسا نہ حشر مودان اس تو وہی ویسو بول مگر جماعت قائس مگر جماعت قائس من اندر رب العالمین استائی شمار سان مال ماج انسان سان اقارب انسان ان للہ جلسا یوم القیامہ حشر مودان آس جماعت آئی یہ نزدیک پروردگارس یم تشریف تھوت رب العالمین نزدیک ان یمین العرش عرش کس دشنس طرف کت تھو یاد ان یمین العرش ماسن رب العالمین سنس عرش دشن طرف تیل دراو حدیث اندر کھوڑ تی شوڑ ہم چھن کھوڑیان تیا نوکلتا ید اللہ یمین نہ رب العالمین چھو یمن تی دشنی ہمن تی دشنی پت تی دشنی بچ تی دشنی دشنی اور کیا ہے کھوڑ چاسن کمزور مگر کمزوری او نشو پاک تو منزہ رب العالمین ہیو گورن عبادت کرن والو گورن مدد مگن والو کمزور ناچو پروردگار عالمین سیمن مدد چک مگن یمن چو ابتدا یمن چو انتہا خبر سمجھ آیا کا مطلب کانچ امداد مگر شیخ سید عبد القادر جیلانی رحمت اللہ شیخ عبد القادر جیلانی صاحب سم گزرو تم کو انتقال کہاں منگن نبی علیہ الصلوۃ والسلام نبی آو تخلیق کر نبی دراو دنیا من علیہ الصلوۃ فرشتن منگی دپن یمن منگو یم ترائن رود فرشت مخلوق یم بنائے پروردگارن مگر فرشتن تاس انتہا مگر رب العالمین سن ذات یمس نہ ابتدا نہ انتہا یچو منزہ کمزوری او نش جو پا کمزوری او نش یہاں وہی نہ دپن ہے وہن وہڑی میں نہ سون پانو میں سون شیخ میر سید علی حمدانی رپڑیو رحمت اللہ امیر کبیر میر سید علی حمدانی سنون میں رحمت اللہ سن اوراد فتح سندر اول قدیم بلا ابتدا و آخر کریم بلا انتہا سچ سزاد سقدیم ذات یمس نہ کا ابتدا اور سچ ساخری ذات یمس نہ کا انتہا و غفر ذنوب المذنبین کرم محل ما یس مغفرت کرن واجی کرم واجی ذات تلم واجی ذات یس پرارن از کر مسلمان نن گنان مغفرت از کر سانن گنان مغفرت از کر سانن داجن شبا از کر سانس قرضس نکوت از کر سانن اولادن کامیابی عطا ام شامل امتحان تم کرو کامیاب ام گلن اندر بیمار تمن کر شبا سمیرا جانس کر شبا باقی بائن کر شبا بن ماج ہم شیر تمن کر شبا رب العالمین سان اندری من داجن اندری شبا نبری من بیمارن نبری شبا میر سید علی دپن کمس منگیو یا من لیس کمس لی شیئن وہو سمیع بصیر
سزات بسن مسلقا يمسن هوقا يس هميش بوزن وول يس هميش وچن وول يا دائما بلا فنا انسانیت فنا جانورن فنا ابھی مخلوق فنا آسمانی مخلوق فنا کائنات فنا مگر فنا فنا گسن نش منزت پاک اکوئی ذات رب العالمین ويا دائما بلا فنا ويا قائما بلا زوال ويا مدبرا اس پڑھنا ہو رہا گھر تھوئی جو پدب جو یہی چاہل دیسے چھو چھا ویو مدبرم بلا وزیر انہا بوئی ہن پیدا پا ناز ہیڈ بگر کت کھسا ناز چپڑے ایسز بگر کت کھسا ناز پھلینی پھستانی بگر کت کھسا ناز ماجی یل وینک بات شیر تیل شیری بات مگر یا مدبرم بلا وزیر نہ چپڑ نہ ہیڈ نہ ماج ہن چونچ نہ بدل کا سسٹم نہ مج کا یا مدبرم بلا وزیر انبیاء نو وزیر پیغمبران عظام نو وزیر فرشت نو وزیر کان وزیر وزیر آسن نش منزت پاک رب العالمین دبن یا مدبرم بلا وزیر کوئی مشور بغور کوئی سادن بغور کوئی وزارت بغور کائنات تدبیر کرن وول رب العالمین مگر میر سید علی حمدانی رحمت اللہ کت پوٹ تھکن امت رب سن زا پت کیا دپن دپن سہل علینا گوٹس تعریف کرنے میں رب سن ذات بوسنا ون رب یہ کمیو نقصو نش منزا میر سید علی حمدانی سنجو اوراد فتی کیو کلامو سوچ شبرو میں رب سن زا پتہ بن میر سید علی حمدانی رحمت اللہ دمن وئی کرمے روا چون سنا بیان حالانکہ بے جائے ون سبحان کما شکر نا کا حق شکر بکتن تمال فا رنگو پنے انداز کرم کو وہیں کیا غرض آتی سہل علینا ربا وہیں کر پرت جائے پرت وقت میں نے کھوٹ رہا سا پانسی ہوتا ہے نا والا والدینا کل اسی ربا یہ مویل قبر من انت من سختی سہل علینا والا والدینا کل اسیر اللہ اللہ سمجھاؤں کیا اوے دپی انورنت دپنی از پہ بز میں محبان نظم انور پیش کرے میں دپوس اس انور پانی انور شپیانی سن رحمت اللہ ہے دپن تم دپ از پہ بز میں محبان نظم انور پیش کرے پرت چٹی چٹے شرک بیدت سر پرت چٹی چٹ شرک بیدت یتن یم پت تھاونے نام اللہ جام وحدت از کرم یل چاو نئی مہر میں اسرار قرآن در شریعت آنے تبس کر علم یقینس تت بنن عین الیقین بھر کے نارے حابرحم ربا عزت کرتا تم امیدوار ربا سالن مالن ماجن سال آمین کرن والن سال یمو دعا ان تمن سال ماجن ہم شیرن سال بھر کے نارے حابرحم ربا اچھی بیمار ربا اچھی آل بیمار لدو امیسان اندازن کر شبار
ربا یہ وند سٹھا کروٹ بظاہر مگر یل ما بن کرو یہ بن آسان ربا واریاو ذمہ دار ٹھہر ایس ایم ایچ ایس ہسپتال اندر اخ برادر تم تہ ذمہ دار نبر کن دم پانچ دن مت خاندار ہسپتال ربا سمیرا ناو چھم شیر تو باقی بھائی جگر یا سامین وندر واریاو ونی ونتی نکن وا بشیر احمد صبح اتسا ربا عابر احمد چون آز کر اس امیدوار آز کر سان منداج نندری شبا نبرم بمار نبری شبا بر کنارے عابر احمد در حفاظت تھام نہیں نامی اللہ جام ودت نامی اللہ جام وحدت از کرم گل چاونی دپن اللہ اللہ نور ایمان دور اسی جلم گر اللہ اللہ نور ایمان دور آسی جلو گرے کرم پروا اللہ توحید استھاپ کر اللہ رب سند ذات استھاپ وحدانیت استھاپ کر کیا دپن چھ انور دپنی کرم پروا بھر مقام استقامت تھاؤ نہیں بھرت چٹی چٹ بھرت چٹی چٹ شرکو بیدت ان پت ان تھاؤنے جماعت آسی یم نی بینائی عرش کی دشن اندر پروردگار عالمین دشنیو چو پروردگار عالمین دشنیو اللہ منابر من نور وجوہ من نور نور کے ممبر رب تھا سن مول ماج سان اس سان نورانی روئی کرک عطا رب العالمین رب اسلاف انسان یہ مسجد تعمیر کرن وال انسان یہ تو وہی کے نام ان کرن وال انسان دبو ہے نا ان کا جا ماشن تھوئی مگر نبی فرمان سکم لیسو لیسو بی انبیاء نسا چو پیغمبر ولا شہداء یم چون شہید ولا صدیقین یم چون صدیق یل صحابہ بود یمو دب تیل کو جماعتا چھے یہ کو سل جماعتا فرمو قال المتحابون بجلالی نسم پیغمبر نسم شہید نسم صدیق یمن ایمان پت صفت یم اکک سی محبت کرن برزائے حضرت اللہ جل جلالہ جل یل اشتی اپناو بغض تراو حسد تراو کین تراو واللہ سنی دل مز ترویت رب کرو یاری محبت تعلیم کی موقع کس محبت کرو رب سن رضا خاطر لذت ایمان دویم سبب تی بیان کرن کرن کر اسے حلاوت ایمان مٹھا سے ایمان لذت ایمان عطا ذات ذوالجلال حضرت اللہ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.